هاڻي توهان ڏسو ٿا ته مان تانيا کي سڏ ڪيو آهي، تانيا هيٺ آيل آهي، انتظار ۾ آهي ۽ هاڻي مان وڃان ٿي تانيا کي ڊيڄارڻ. ته توهان منهنجو گيٽ اپ ڏسو ٿا، مان هڪڙي وائيٽ چادر به کنئي آهي گڏ، پوري تياري آهي تانيا کي ڊيڄارڻ جي. هلو مون سان گڏ اچو اچو. اڄ تانيا کي ڊيڄارڻ جي پوري پلاننگ ڪئي آهي. رڪارڊ تي آهي نه؟ جي. ها، رڪارڊ نه هٽائجانء. مون کي ڏيکار، مان نظر اچان. ڪيئن ٿي لڳان؟ مان لڳان ٿي يا صفا ڏائڻ؟ مان ڏائڻ لڳان ٿي. هلو، مهرباني مهرباني. اڇا، هڪ ڳالهه مان اها ٻڌائيندي آهيان ته هن وقت رات جا 12 کن ٿين ٿا ۽ سڀ ستل آهن، رات جو ماحول آهي ۽ تانيا کي ڊڄڻ ۾ مزو به ايندو، ڊيڄارڻ ۾ مون کي. هيٺ پهچي ويا آهيون، هاڻي تانيا کي ڊيڄاريون ٿا. ڏسان، اڳ ۾ مان ڏسان بيٺي ڪهڙي جاء تي آهي. اچو. هي ته مان ڏسي ٿي اچان. يوز ڪر. اسٽارٽ. مان کي نظر اچي ويو آهي ته تانيا ان سامهون بيٺي آهي. اچو ته تانيا سان ڪيون ٿا مذاق. هي ته تانيا کي ڏيکاريان پهريان. تانيا کي ڏسو، تانيا بيٺي ڪاٿي آهي؟ اوهي. تانيا بيٺي آهي ۽ هينئر ڪوئي مان هي لکان، بي مان لکان. ته ڪاٿان بيهندينءَ؟ مان لڪي لڪي ٿي وڃان، ڇو جو اچانڪ هن کي ڊيڄارڻو آهي. مان وڏي وين وٽ ٿي لڪان، ٺيڪ آهي؟ تون ڀلي هيڏانهن اچ، مان وين وٽ ٿي وڃان. مان هر وقت نظر اچان. ها، هل هل. منهنجو ارادو هيو ته اڄ مان هن کي رڙ ڪري جا ڪجهه اڃا ڀيانڪ خوفناڪ ڪري ڊيڄاريان، پر هيء مون کي اهو ٿيو ته ويچاري ننڍڙي آهي، ٻار متان ڊڄي وڃي، ان جي ڪري مان ٿورو هٿ. مان هيڏا ميسيجز ڪيا آهن. الله، منهنجي موبائل ئي مٿي رهجي وئي. هلو ٺيڪ آهي. هيڏي رات جو. بس ائين ئي مذاق ڪرڻ تي دل چئي منهنجي ۽ بس هاڻي تانيا کي ڊيڄاريو. هلو هاڻي باء باء ڪيو، ٽاٽا ڪيو، الله حافظ. ۽ مون کي خبر ناهي ته هي توهان ڇو وڊيو ٺاهي آهي ۽ ڇا جي لاءِ وڊيو ٺاهي آهي. اسان توهان سان پرينڪ ڪيون پيا، معنيٰ مذاق پيا ڪيون تانيا سان. اڳ ئي مون کي سي پيو ٿئي ۽ هاڻي اڃا وڌيڪ ڏڪڻي چڙهي وئي آهي. هلو ٺيڪ آهي، هاڻي اسان جي هي وڊيو ضرور ڏسجو، لائڪ ڪجو، سبسڪرائب ڪجو سڀ کان پهريان ته اسان جي چينل کي ايڇ ڊي اسٽار کي، ۽ توهان سڀني جي وڏي مهرباني. ٽاٽا، الله حافظ. الله حافظ.